ہیں؟ چلو۔ وہ بکریاں چھڈنا ہے، وہ کوشش کرے گی۔ 100 روپیہ بنا کیلا ہے۔ ہاں چاچا، پکوڑے سموسے لائے ہوئے نے۔ تے یہ کہڑے کباب نے؟ یہ چکن۔ چکن والے۔ اس ویلے اساں موجود ہاں جی مین چوک، مقبول بٹ شیر چوک، اور اساں جیہڑا اپنی گڈی آنی دی ہے، کافی بارش لگی ہوئی ہے، ماشاءاللہ انجوائے کری رہے ہاں، اور کافی پیارا موسم ہے، اور اج جیہڑا جمعہ ہے تے لاک ڈاؤن ہے، اور بازار بند ہے۔ تے ماشاءاللہ تساں تکنے کہ ہیر وی رونقاں ماشاءاللہ، رکشے کھلتے ہوئے اور ہر بندہ انجوائے کری رہیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، میں جی غلام مصطفیٰ۔ امید کرنا تساں ٹھیک ٹھاک سو، اللہ تعالیٰ نے عزت مانی سو۔ تساں تکی اپنا فیملی یوٹیوب چینل دیسی فوڈ مصطفیٰ۔ اسے دوبارہ ولاگ نا آغاز کرنا جی۔ اج جیہڑا جی جمعہ ہے، تمام اہل مسلماناں کی جمعہ مبارک اور اپنی دعائیں ضرور یاد رکھے۔ تے اج ڈڈیالے موسم کی گل کیتی جائے تے ماشاءاللہ کافی خوبصورت موسم ہے۔ اج جیہڑا جی بارش لگی ہوئی ڈڈیالے چ، اور ڈڈیالہ ویدر ماشاءاللہ بہت ہی خوبصورت ویدر ہے۔ اور میں سوچیا تساں نال شیئر کری نا۔ تے امید کرنا کہ تساں اج نی ویڈیو بہت پسند آسی۔ اج نی ویڈیو بہت سپیشل ہونے والی ہے۔ اور اگر ویڈیو پسند اچھے تے لائک، کمنٹ، شیئر لازمی کرنا ہے۔ اور ساتھ چینل کی ضرور سبسکرائب کرنا ہے تاکہ ماڑی حوصلہ افزائی ہوئے۔ تکی سکنے کہ بارش شروع ہے اور بیک سائیڈ بڑا سوہنا ویو ہے، بادل جیہڑا نیچے آئے ہوئے نے۔ اور نیچرل تکیا جائے کہ بڑی خوبصورتی ہے۔ کیمرہ صحیح فوکس نہیں کری رہیا، تساں بیک سائیڈ پر تساں دسنے آں ویو۔ اور نال ہی ایک سائیڈ پر جیہڑا نا دھپ چڑھی ہوئی ہے، بڑا سوہنا ویو ہے۔ ٹائم ہے گیا جی 10:15 اور بارش لگی ہوئی ہے، لال ٹھنڈی ٹھنڈی ہوا چلی رہی ہے۔ تے اج ساڑے گھر بنسی جی کڑی، تے امی جان آخیا کہ جاؤ بازار پکوڑے کنی اچھو۔ پکوڑے جیہڑا گھر ہی بنا رہا، پر ٹائم تھوڑا نہیں آنا، کیاں کہ ہانڈی بنانا، لال پکوڑے بنانا تھوڑا مشکل ہے جنا۔ تے ویسے وی جاساں بازار، نال پکوڑے کی آنساں، نال ہور وی چیزاں آنساں۔ تے لازم جیہڑا بارشاں نا ویو دساں کہ لازم جیہڑا پانی دساں، مطلب کہ آخی سکنے کہ کس جیہڑے نے، او انشاءاللہ تساں ضرور شیئر کرساں۔ تے تساں جیہڑا ویڈیو انجوائے کرو۔ تے ہن جلنے آں بازار۔ ساڑے ڈڈیالے بارش لگی جی، کافی تیز بارش ہے۔ اور اج جیہڑا جی جمعہ ہے اور لاک ڈاؤن ہے۔ ہیٹر آن کری۔ اس ویلے اساں موجود ہاں جی مین چوک، مقبول بٹ شیر چوک، اور اساں جیہڑا اپنی گڈی آنی دی ہے، کافی بارش لگی ہوئی ہے، ماشاءاللہ انجوائے کری رہے ہاں، اور کافی پیارا موسم ہے، اور اج جیہڑا جمعہ ہے تے لاک ڈاؤن ہے، اور بازار بند ہے۔ تے ماشاءاللہ تساں تکنے کہ ہیر وی رونقاں ماشاءاللہ، رکشے کھلتے ہوئے، اور ہر بندہ انجوائے کری رہیا۔ ہاں چاچا، پکوڑے سموسے لائے ہوئے نے۔ تے یہ کہڑے کباب نے؟ یہ چکن۔ چکن والے۔ یہ آلو ٹکی بنے بائی دیو، چھ کباب بائی دیو چکن والے۔ کسا کیلا؟ 2 درجن بائی دیو کیلا۔ کہ سڑکاں نا پانی نکلی آیا اور اے تے کسے نے کہ کافی بارش ہے۔ گھندے جی، کیلا گھندا تے اس بعد کباب گھندے۔ تے ساری گڈی جیڑا ہارن مارنے آنے، اچھو جلدی، تے بارش ہی لگی کافی۔ بس ہاں۔ کونی بند سی، پر ہن فریش بیک، فریش بیک سن۔ اس ویلے اساں موجود ہیں جی فریش بیک، گرم گرم سموسے تے جلیبی، ہائے ہائے۔ اس ویلے اساں موجود ہیں جی فریش بیک بھٹی چوک تے اساں جیڑا گھروں آئے کہ پکوڑے گھننے کہ کڑی بناساں تے اپنے پکوڑے پاساں۔ وہ بکریاں تھلے آ۔ کیا ہوتا؟ اگے ساڑا گھرا نا جیڑا راستہ اتھا کسی آئی وی ہے، تے اساں کی تھوڑا ویٹ کرنا پیسی ادھر، کیاں کہ اگے جانے تھوڑا خطرہ ہے، تے صبح جیڑا پتھر ہے نے، اس وجہ سے۔ اوئے، اتھا بھی پتھر آئے وی نہیں ہوئے۔ پانی ہٹا۔ او اگے بس کری جاسی۔ او بس کری گیا۔ بند ہو گیا۔